ٽنڊوڄام ۾ حرمين ڊريم سٽي جي نالي سان رهائشي اسڪيم شروع ڪئي وئي آهي، جنهن جي حيدرآباد ميرپورخاص روڊ تي ٽنڊوڄام ۾ قائم هيڊ آفيس ۾ افتتاحي تقريب منعقد ڪئي وئي. افتتاحي تقريب ۾ حرمين نالي نينگري ربن ڪٽي رهائشي منصوبي جو باقاعده افتتاح ڪيو. جڏهن ته تقريب ۾ ٽنڊوڄام شهر سميت موسيٰ کٽياڻ، ٽنڊو قيصر، کيسانا موري، راهوڪي، ٽنڊو حيدر ۽ ڀرپاسي جي مختلف علائقن جي رهواسين فيمليز سميت وڏي انگ ۾ شرڪت ڪئي. افتتاحي تقريب ۾ رنگارنگ آتشبازي سان گڏوگڏ محفل موسيقي پڻ ڪرائي وئي، جنهن ۾ حيدرآباد جي ناليوارن راڳين پنهنجي فن جا جوهر ڏيکاري تقريب ۾ شريڪ شهرين کان خوب داد حاصل ڪيو. شهرين وڏي تعداد ۾ رهائشي پلاٽ، بنگلوز توڙي ڪمرشل پلاٽن جي بڪنگ پڻ ڪرائي، جڏهن ته هائوسنگ اسڪيم انتظاميا دعويٰ ڪئي آهي ته اسڪيم جي افتتاح ٿيڻ شرط ئي 70% بڪنگ ٿي چڪي آهي. هر فيسلٽي آهي هن ۾ چار ديواري آهي، چار ديواري جي اندر سيڪيورٽي سسٽم آهي، مسجد، school, gym, tennis court, walking track مطلب جيڪي فيسلٽيز هڪڙي فيملي کي کپن اهي ٽنڊو ڄام ۾ ڪم از ڪم هن اسڪيم کان سواء ڪٿي ميسر ڪونهن. هي ڪمپليٽلي بائونڊري وال پروجيڪٽ هي ايڪ بات دوسري بات يه هي ڪي اس مين 160 گز، 120 گز اور 80 گز ڪي پلاٽ هين اور اسي ڪيٽيگري ڪي بنگلوز ڀي هين بلڊ اپ بنگلوز هين هم بنگلوز ڪمپليٽ ڪرڪي دين گي. افتتاحي تقريب ۾ ٽنڊوڄام شهر سميت ڀرپاسي ٻين ڪيترن ئي علائقن مان ٽنڊوڄام جا شهري توڙي فيمليز وڏي تعداد ۾ شرڪت ڪئي آهي هتي ڀرپور طريقي سان ان جي بوڪنگ جو سلسلو به جاري آهي ڪئميرا مين فراز شيخ سان گڏ Aurangzeb Bhutto, Sindh T V news, Tando Jam.